السلام علیکم منی یوٹیوب فیملی، شما جوڑ وشے؟ امید کہ شما وشتا۔ من عظیمہ بلوچ وتی نیو ولاگ شمارا وشت کناں۔ ما ہمشی نوکی ولاگ دا چہ اسٹارٹ کتا۔ تھمبنیل چہ لازمی شمارا خبر و کپتا کہ مرچی کی ولاگ منی چیے گنا۔ اور ساتھ ہمشی نا من نی ہمشی بیگہ ٹائم نا، نی من گو وتی رواں ولیجا شمارا پیش داراں، گاؤں پیش داراں جو منی میتگی۔ گڑا من پہلا چائے وراں۔ گڑا شی ساتھ گڑا من پدا رویں۔ گڑا انشاءاللہ شمارا من وتی میتگا بھی پیش داراں، جو وتی کزنا من زیراں، منی فرینڈاں بھی، منی کزنا بھی۔ گڑا انشاءاللہ شمے گنا بھی ملاقات کناں انہانے ساتھ۔ تب تک نہ کہ من چائے وراں۔ شما حیران کہ چمچ چیا مانی، لازم شمارا چو خبری کہ شکر مان کنانے۔ اور استینا ایشی اسپاگل ڈبہ جو بقول چے گوشاں کہ دیسی لوگ، گڑا سو ما ہمشی ایشی توکا شکر وتی مان کتگانا چے کہ مئے لوگ والا استی پکیں چا ورا اور من استی ورا میٹھا چا۔ گڑا پمیشکا من ایشی توکا استی شکر آلریڈی مان کتا، ایر کتا کمرہ یا۔ جب من چائے ورگ ٹیما من شکر لازمی مان کنانے۔ کہ من چائے وراں گڑا پدا انشاءاللہ جلد گڑا من ڈنا وتی وزٹ کنائینا شمارا میتگے، گڑا ہمودا ما جلد ملنے۔ ایشی چہ ساری اگر منی چینل اگر کسی ء سبسکرائب نہ کتا یار، پلیز جلدی سبسکرائب بکنتے، لائک بکنتے، دیما شیئر بکنتے، گڑا بیل آئیکن بٹن بھی بجنتے تاکہ شمارا نو منی نوکی ولاگانی نوٹیفیکیشن شمارا برسی۔ اور استی گڑا من انشاءاللہ گڑا جلد پدا شمے گنا ما ملنے۔ A few moments later. ہمشی گڑا چاہ وارت نی من پہلا ٹوالا زیرا ڈنا تاپ دیانی تاکہ استیں اشک بی بی۔ اور استیں من گڑا لائٹ بھی آف کناں، کسانی لائٹ آن کو تاکہ من روگے ڈنا۔ اور سنسان، کس بھی نہیں مئے لوگا۔ درائیگا روگا نہیں۔ اے کتیجہ نا، اے استی پدا پشتا نشتہ، مئے لوگانی پشتے پپی نے ماسگی نا۔ انگو چاری کتیجہ چے کنگے؟ چے کنگے؟ اچو۔ آئی گنا برے ساتھ ساتھ من سادہ یل دے گئے روگا یا الٹا پدا۔ نی من رواں چاراں پہلا۔ ہاں، رستے کڑی نہیں یار تو۔ جگاڑے کلی کاراں چارے نا منی ہاں۔ یہ اشکی گدا نا، اشی جنا چو نشانی یک کڑی زو میں لگا۔ بیچارے۔ انی گڑا من روگا ساتھ ساتھ منی گنا شما بھی برے۔ ایشی ء چرے رودی نا، یکو یکی وڑا آئی نا۔ اے گشن نیما۔ ارے استیں پسانی فروٹ آ۔ اور استیں کاینتی۔ مئے استیں نا میتگ ہمشیدا چی اسٹارٹ بیتا اور استیں نا مرچی من شمارا پیش داراں، اے والا سائیڈا رویں نا شمارا ما پیش داراں۔ صحیح ہے؟ اور جب گڑا اے سائیڈا استی نا من شمارا دگہ روچے پیش داراں انشاءاللہ۔ اور استی نا اودا لاتے مطلب غیر مسلم است نا، غیر مسلم پدا بل گوشانا۔ گڑا پدا انشاءاللہ گڑا پدا ما ہمایانی کرا بھی رواں، آیاں جست کناں کہ آیانا ولاگا مطلب بگراں یا ہنا، اگر آوا نیلاں گڑا آنی جاگہ یا لازمی گراں، انشاءاللہ شمے گنا پدا ما شیئر کنانے۔ اے ہمشی نا، اے چیش مانجلیاں، دیویاں، مانجلیاں برچیاں، مئے ہمشی مطلب کنورے واسطہ داراں، ڈڈ گوشن نے ما ہمشی۔ اے استی بنڈیاں بھی رستگاں ویسے۔ استی نا کاکے، مطلب اے مئے زمین نہ، اے استی کاکے گا جو استی بنڈیاں۔ بنڈیاں استی شمارا پیش دارا نزدیک رواں، وتی کزن زیرے چو اکیلا وش نہیں چے کہ مردکو کہتے نا گڑا پدا ولاگ بنانا بھی وش نہیں، پدا صحیح بھی نہ لگی نا۔ اے ہمشی نا کاکے لوگے اور ساتھ کمپان گور۔ اے پدا ہمشی مئے لوگے گیٹ نا۔ جو ہمشی شمارا ما ہوم ٹور کنا، سوری، لوگانی ٹور بھی کنائینتا بیتا۔ رایانا چارے۔ اللہ اکبر۔ نی ما روگا یاں۔ منی گنور شمارا بھی، ما وتی گنور شمارا ہوں برگا یاں۔ انچو لگی شمارا نا۔ شما انچو بے سمجھے، منی گنور شما بھی روگے تے۔ ما ہمشی دارے سرا کنور کنیں، بلے لازمی کسانیں سلنڈر مئے لوگا ایر بہ بی، چیا کہ ہمے سلنڈر لازمی ضرورت کپی ناشتہ بنائینگا یا ایمرجنسی چائے بنائینگا، ہمے وڑا۔ یک کزنے ہمشی شی۔ اے واش بیسن چاری تی نا، ناکاریں واش بیسن مرچی اڈ بیتگے نا۔ نی۔ پروش۔ نی مروش یہ کنورا بھی ساتھ شمارا پیش دانا، ہوم ٹور کنائینگے ساتھ ساتھ ما وتی ہستی، کزن منی بنائینگی۔ وہ کڑائی، چکن کڑائی۔ واہ، زبردست۔ بچار تی ساتھ ساتھ بقول چیشاں، گیسے کڑائی چے، دارے کڑائی چے ختم۔ نی بچاری تی چون وش وشی۔ وت شما گورا کمنٹ بکنے، بگوشے کہ وشی یا اناں۔ انچو مالا بنائینی، ما بنائینے ہاں۔ اے چیزاں اگنور بکنے چیا کہ مئے کرا استی گیس چی لین رو گورا کم سجو تارک بیتے۔ بیچاری۔ من چے کم؟ من چے تو ہوشیاراں۔ بزاں من ہوشیاراں، منی یوٹیوب فیملی ءَ خبر بھی ہوشیاراں یا اناں، بلے ماک نزاناں، منی دل ءَ من نزاناں، ہچ بھی نزاناں۔ رایا نے تعریف کتا۔ اچھا، چاچی عظیمے کڑائی سک وشی ہیں۔ نی رہی چاریں گڑا دگہ کزنا جو گڑا آیاں ہمدرا کنا زیرا رواں۔ پہلے، اور نی من روگا آں۔ اے ہمشی کاکے لوگا۔ اور اے استی دا سناٹا ہی وہاں۔ مزمل گلی درتکا۔ ہاں مزمل۔ چی ہاں چی۔ اے استی مزمل مئے میتگی۔ وا السلام علیکم، مردم سلام کنتی نا۔ اور استی نا پہلے ٹکانی۔ چی بیا۔ السلام علیکم۔ تیز بگوشتے منی یوٹیوب فیملی کجا اش کنتی نا۔ وعلیکم السلام۔ ما ہمشی اتکگاں وتی دزگوارانی کرا، یک دزگوارے ایشی منی انٹروڈکشن ءَ کنائین، یکے ایشی مکنائین، سو گڑا ہمشی معذرت کہ یکے منا انکار کتا، شمے کرا انٹروڈکشن کنائینگا، گڑا یکی گنا من انٹروڈکشن کنائینا، جو استیں یک منی کزن نا، اور استیں ہسبینڈ چاچا چکے نا، گڑا منی فرینڈ زیادہ منی فرینڈ۔ ما رشتہ داری چی نچاراں۔ چشیں چی نچارے گڑا واسطے چی نا۔ اور یہ خاصیت ہمشی نی کہ ٹیچر ہے پتہ نا، گڑا مرچی گا چہ رند گڑا اشی نام کنگ لوٹی ٹیچر۔ صحیح ہے؟ ہاں، صحیح ہے۔ ہاں، گڑا ٹیچر ہے نا مرچی گا چہ رند گڑا یوٹیوب جب بھی اگر من کلپ وغیرہ بنائی نا، اگر کوئی بھی ولاگ بنائی نا، گڑا انشاءاللہ گڑا اشی نام ٹیچر ہی منی کرا۔ آ گوشی من مگر من پردہ والا ہی ہاں۔ گڑا نی من اتکگاں چی واسطہ شمارا خبرے؟ چی واسطہ اتکے؟ ما اتکگاں ہمشکا کہ من استیں، ما اتکگاں ہمشکا مرچی من استیں یوٹیوب فیملی وتی میتگ پیش دارینگی نا، جو گاؤں ہے میں۔ گڑا ما استیں دو روچ مارا لگی، یک روچے اے سائیڈ لگی، یک روچے آ سائیڈ لگی۔ من مالا بھی وتی یوٹیوب فیملی ءَ پیش داشتا کہ کجام سائیڈ ءَ من پیش دارانے۔ گڑا ما رویں، گڑا انشاءاللہ گڑا ما پیش داریں۔ شریں؟ شریں، انشاءاللہ ما تئی گوما ہور۔ او، پردہ والا بھی منی ساتھ کئے تئی شمارا خبرے، بلے ہمچہ کہ ما پیش داشت نہ کنانی نا۔ گڑا انشاءاللہ گڑا رہیں، گڑا پیش داریں شمارا، گڑا ما ہمودا ملیں، منی گنا اور آوار بہتا۔ ما ہمشیں درائیگی روگنا نی، ہمشیں شمارا گڑا من انشاءاللہ گڑا پیش دارانی۔ ما ہمشیں درتکگی روگی۔ شمارا نوکی میں نو کسانکی گونڈکی چیئے پیش داراں۔ سیلی ہے۔ السلام علیکم۔ سلام ہے وہ مردم دانا۔ ایسے سوہا، ای سوہا شبیر۔ چارا؟ ایشی اماں ہمشی مالا بورڈ بنائینگا، یا اللہ، دپا چاری ریشینگا۔ نی گڑا ما رہیں۔ پدا مغرب، یکی دمانا مغرب بئی۔ یکی دمانا مغرب بئی، شچا روچا بچارے۔ جال روگے۔ مطلب ٹیم نزدیک نے۔ سلامتی درتکگی روگی۔ نی گڑا پہلا اے سائیڈا رویں یا اے سائیڈا رویں؟ اے سائیڈا رویں۔ اے سائیڈا رویں ہاں۔ گڑا چلو شر، گڑا ما رہیں اے سائیڈا، گڑا ساتھ شما بھی منی گنا اور۔ برے، آوار بیتا۔ اور استی من شمارا پہلے مالا گوش گیا تھا کہ شمارا ما پیش دارا۔ اے استی بنڈیں۔ بسم اللہ۔ بنڈا کدی بھی نہ کشتا، یک سال پہلا کشتا بیتا گندے۔ اور انی پدا کشتا بیتا۔ نزدیک رواں شمے گنا شمارا پیش دارانی۔ استی بنڈے، بنڈے نی پیریں۔ سک مزنی بنڈے۔ چنگا سک سستانا۔ انی استے لاسٹ انی منی خیال سے۔ چیا کہ من اے ٹائم ءَ ادا نہ بیتگاں، یا ہما ٹائم ءَ چہ کشتا بیتگ انت۔ اے سجیں ہمیشاں آ کپاس تے کرپاساں۔ پنوک جو گوشنتے نا، کرپاس بازی نہ سمجھی۔ گڑا نی رہی ما دیما، چہ پدا مغرب نزدیک ہے۔ اور پدا مغرب کے نزدیک بیت نا، گڑا پدا گڑا صحیح نہ لگی۔ گڑا مارا ہمے سائیڈا پیش داری۔ گڑا ساتھ پدا شما راستے من ہمے جو غیر مسلم، گڑا ہمشانی بھی چیا پیش داراں۔ اور اے استی مئے اوتاگ بیتا۔ جو پرانا اوتاگ ہے، وہ مطلب چکا سال بیش ہے؟ منی اچھا، چنچو سال بیتی؟ 20 سال بیتی۔ چہ منا وا نوکی 7 سالے، 6 سالے اتکگاں۔ اور استی نشے 20 سال پیرگی اوتاگے جو نی بند نا، اور نوکی نے بنائینتگے۔ اے ہمشی پوگا اندے بیچا چو وش وش بنتگا۔ چلی سرا سرکپگ بھی وہی ہوا۔ چو شوالے پورے جھولا ورگ بھی جو سلائیڈ ڈولا۔ اے ہمشی میں کنورے دارا۔ اے استے ڈڈا مالا بھی مشمارا پیداشتا جو کمپانے تو کہتا۔ اور استے اے بلائی نا دیوی دار بھائی چے چے دار آندے۔ شما یکو گوشے کہ عظیم ہر چیزے مارا، شمارا پیش دارگا بیاں۔ منی یکو سانس یکو سا منی یکو برز جانے۔ جب من اودا چہ اتکگاں، عمرہ چہ سعودیہ چہ جب اتکگاں، گڑا منا ہرچ کسی ءَ منا دیتا شے تو چیا چو تستگے۔ مگو من بس رایا روان کنان بیاں، من سک باز مطلب جلدی دم براں۔ اے ہمشی نا دیوی چیشا، اے چی؟ مانجلی۔ اے ہمشی مانجلی آ۔ گامیش چوک کشی مرچی دا وابیں۔ گامیش چوکا چارے۔ گامیش وتا ایں توکا کایا ورگی۔ وت اشی دا چوک وابی نی کملو دست جنانی بلن چوکے مات مئی تی۔ انگو چارتی۔ چاراں۔ السلام علیکم۔ ننو پیار کنگے نی نا۔ انگو چاری۔ پیار کنگے نی نا، گھنٹہ پدا ٹھیک کنگے۔ کچو۔ دتانا چاری تی دوی دتانا۔ انگا چاری تی نا۔ اے پادا گے۔ من پہلا ترستگاں نا، نی منا نہ ترسی۔ انگا چاری۔ اچھا پیار، اچھا مزہ آئی گنی۔ نی من آ برا دیما۔ اے پدا ہمشی میں نوکی اوتاگے نا نا۔ اے اوتاگے، اوتاگا۔ اے بیچارے تی۔ اے تاتا سیرا تو بندی نے لوک ایم دلا۔ ہمشی۔ ادا ہستی پسل انتی آ سائیڈا۔ چارا لوک ایم دلا۔ او لوک ایم۔ چے چو مردمے کہ گورا پدا زیرنتی پچ کننتی۔ انچو وش وش انچو پیار، من مالا پیار کتا نا۔ انچو مزہ آئی سر، انچو منے بچن۔ ایشی جا من کے من بھی مالا پیار کتا چو بگلا کا پتا چاری۔ انگا چاری۔ انگا چاری۔ رئی۔ بری۔ اور استے اے مئے مسجد ایں، ماشاءاللہ، ماشاءاللہ، کسانی مسجد ایں نا۔ اور است توکا بلکہ شاید مئے کزن نماز وانگے مردینے، گڑا بلکہ شاید ڈنے مردینے بھی بیت نا، ما ویسے ڈنا در بھی نہیں آئی نا۔ سو ما ہمشی کاس مرچی در اتکگا صرف ویلاگ واسطہ شمارا سجی جاگہانی پیش دارگا۔ اور اے مشین استی گندم درشی نا۔ گندم کتر چے گوشنتی ہمے والا مشین ہے نا۔ اور یہ استی نا ٹرالی ہے۔ دیکھ میں مگر پیار سے نصیب اپنا اپنا۔ اے ہمشی بڈو ہیں۔ اے آپاں شما جو گندگے تے نا، اے اسے بڈو ایں۔ شی ابھی شمارا من گوشاں، اے چی بڈو، اے آپ چیے گا۔ جب اور بئی، اور بئی سک باز اور بئی گڑا اے آپ پر بئی نا۔ انی ما ہمے ٹائما عمرہ ہمے سعودیہ بیتگی اور انچو باز اور بیتا، انچو باز بیتا، سہ شپ سہ روچ اور بیتا۔ اور اے آپ انگتا ہمشاں۔ ادا بلے قدرتی طور پر بھی آپ یکو زمین چیرا چے در بھی کہتے نا۔ اور اسے یکے اے سائیڈ ہے نا۔ اور نی اے ہمشینا کسانے کی، مطلب کسانی جاگہ بنائینتگے۔ اے جاگہ وشی سک باز ماشاءاللہ شر، بلے ہمشی کہ مرچی واسطہ، اے جاگہ یا جبر وغیرہ بی بی نا، گڑا مئے لوگی نزدیکا بیتے گڑا وشا نا۔ بلے ہمشی کہ ہاں، یہ شی سندھے اصل چیز ہمشی۔ سندھے اصل چیز ایشیں کہ آپا، ادا آپ چون وشیں۔ کمے بجنی کہ ما آپے وراں۔ من چو تنا کہ ورگیں چالے یا ٹیسٹی۔ نی من تنا گتا۔ اے میں کتیجا جانی ہاں۔ کجو، ہاں کنی کجو۔ آپے وراں۔ انکو جائی۔ اے آپے۔ نی من کمی جنانی۔ آپ ورے؟ من چے جت نہ کناں۔ اے استی نا، نی اے استی چیکو، چیکو۔ اے استی چیکو، اے چیکو بلے سک ماشاءاللہ شی واقعی تازہ چیز وشیں۔ بازاری چیزاں چے، اے ہما ٹیما جب تیار بیتگاں گڑا استی نا، اور استی ما گڑا چتگاں میرے گا پاتکگاں نا۔ سک وش بیتگاں، چو میٹھا میٹھا بیتگاں، سک وش بیتگاں۔ پہلا دا امب بھی بیتگاں نا، امب چنچو سال بھی ہما سیلاب اتک۔ 2 سال۔ یک سیلابے مطلب اور بیت نا، اور انگونی مطلب انچو آپ اور تیز بیت، انچو، انچو تیز بیتا بھی چنچو شپ روچ اور بیتا۔ گڑا مطلب ہما ابر کے تو مطلب باقاعدہ سیلاب رنگا اے سجیں جاگہ آپا چے چو پر بیتا نا۔ گڑا بلے چنچو مایا اے آپ اوشتاتا بیتا۔ گڑا اے آپے اوشتگی ءَ چے وجہ ءَ چے سجیں امب مئے استیں ختم بیتا۔ بلائیں امب درچ اے بچا بیتگاں، جو استیں نیست امب ہمے چیاں کو ختم بیتا۔ اے ومشی رندا رستگاں اے۔ نا ایدے دو امب شتا۔ اور سیلاب انگو سجے چی شتا۔ اے گدا، اے گدا۔ بقول چیشا ار۔ چے گوشا ار۔ ما ہمشی نی روگی نا ساتھ شمارا بھی پیش دارا کنا نے۔ پہلا ما کیمرہ بند کنا، بلکہ شاید ایشاں وش نہ لگی۔ گڑا پدا ایشانا جست کنا، گڑا شمارا پدا ما پیش دارا۔ مات کی ننوے۔ آ منا چہ چار گی پدا۔ تو پہلے آؤ تو۔ اے چی ہے؟ تو یہ پوجا کرنا، یہ تلسی ہے پیڑ۔ اے؟ تلسی کی پوجا۔ اچھا، تلسی کی پوجا، مطلب ایشانی، مطلب یک وتی تلسی یک پیڑ ہے۔ تلسی پیڑ ہے، چے گوشنتی، باقی دگہ چے گوشنتی، مطلب ایشانی وتی یک، جیسے کہ رواج وتی نی، مطلب مذہب ہے، ایشانی الگ مذہب ہے نا، نی ایشانی الگ مذہب ہے، تلسی ہے نی، بلکہ شاید شما زانتے، بلے نی آ پتر ہے رے، ما نہ زانے آ پتر ہے، پتر چی ہے چیزیں نا۔ اور باقی استے ہمیشانی گامیشا، ساتھ ساتھ گامیش انتے، چی انتے، ایشانی لوگاں، اور استی نا مت بھی ایشانی، ہمیشانی لوگا بھی شمارا پیش دارا۔ شکلی کاراں چارے۔ اے چے ورگی نا شمارا کبری؟ اے انچ کی بیچ شما بلکہ پجا کارتے، باقی استی نا ما پجا نیار گئے نی، ہمشی ورگئے انتے بس ایشانی کار نا نا ورگ۔ اے ایشانی ہمدا ادا کنور بیتے نا، ما ہمشی توکا کنور کنے نا۔ ایشانی ہمشی ڈنا کنور بیتے۔ اے ہمشی اے دگہ پلے انچ شوالی سرکلی چا جاگا چو بنائیں تا وش وشا۔ نی آ سائیڈ پتہ چی ہے؟ یہ کیا ہے؟ کیا؟ وہ مندر ہے۔ اچھا، ان لوگوں کو، ان دونوں کو معلوم ہے، لیکن مجھے معلوم نہیں ہے۔ آپ کوئی دل پہ نہ لینا، صحیح ہے کہ نہیں؟ اس میں پھر کیا ہے؟ اور یہ استی ہمیں چیزاں تے ایشانی، مطلب، آ کپا ڈنا بھی استے ساتھ شمارا پیش دارانے۔ اور استی نا جوان ہے نا، ظاہر بھی نہیں نا۔ اور استی نا، یہ استی کسانی چیئے۔ اور استی ایشی بھی پوجا ہے، مطلب پوجا ہمے رنگا کننتی نا۔ آیا بھی ہمے رنگا چی کننتی، اے تلسی ایشیا بھی ہمے رنگا چی کننتی نا۔ ماشاءاللہ، اکلی چو بیچاری چو وش وش اکلی چی بنائینتگے ماشاءاللہ۔ اے چو منا دوست بگی سک شوالی سرا بنائینتگے۔ اے ہمشی ماشاءاللہ تا کبرے اے ہمے دستے گنا وت شم بنائینتگا نا۔ اے پدا یکو گل جننتے، چی کننتے، نی ایشانی چیاں لوگاں آ ٹائما جب اتکا بیتگاں، گڑا ایشانی لوگ ہلکا سگلی ہمے جے چاپڑا ڈولا بنائینتا بیتگنتے۔ گڑا اے وت ماشاءاللہ چو مطلب بیچارے چو وش وش چو بنائینتگنتے۔ ادا اے دیوال میوال سجو وت سات سات پیداشتگنتے۔ ایشی اگلی کاراں، ایشی اگلی کاراں چارے نا۔ اے ہمروچ کہتے نا، مطلب 12 بجا مئے کرا ورگانی رندا کہتے نا نا، نیورم چی گلی چارے مزن بیتانی۔ یہ والا ہے، یہ ایشانی چولہ۔ نہیں، یہ کچن ہے نا؟ ہاں، یہ ایشانی ہمشی چولہ نا، چو ڈیزائن سرا اکلی، یہ آپ نے خود بنایا نا؟ ایشاں اردو بھی کمی بس کہتے نا۔ منا سندھی نے، بلے منا سی اردو کہہ، ایشاں اردو انگا کہتے نا۔ نی ایشانی، اے ہمشی چولن نے، اے ہمشی چولن نے، اور استی نا، چول بھی وشن نے شوالی سرا چو بنائیننتے گندے۔ اور اے استی ایشانی بقول چی ایشانی مندر ہیں۔ اے استی توکا چارانی۔ اور استی شمارا ساتھ ساتھ پیش دارانی۔ اور استی ایشانی اے مندر ہیں۔ اور ایشانی شیش چی نا۔ اللہ با منا معاف بکا۔ ساتھ شمارا پیش دارانی۔ نی ایشانا اللہ ہدایت بدا۔ نی بلے چے چیزاں ادا ایرانا اور ساتھ شمارا بھی ما پیش دارگانے۔ وتی میتگے چیزاں۔ نی ما دنا درائیگا۔ بلے جاگہ چار نی چون وش بنائینتگے۔ اے انچو سک سک شوالی سرا بنائینتگے۔ چو کسانی بارگیں دروازگے ساتھ سک مزہ سرا چو بنائینتگے۔ ہاں، وہ ٹوٹ گیا ہے نا۔ ہاں، ٹوٹ گیا تو۔ پتہ نہیں جلدی ٹوٹتے ہیں۔ جلدی ٹوٹتے ہیں، پتہ نہیں کیوں۔ مٹی صحیح کو نہیں ہے۔ ہاں، ایشی اے بنائینتگے۔ مئے استے یکی دمان ہے چولڑ پروشاں گڑا ہمشی مئے استے نوکی نے بنائینتگی۔ لگلی چکا چارے نیشی چما چارے پدا چی شوالے شما تا کلی شتا تیار کتا چی وش وش چما چارتی ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ کن۔ مسکراؤ۔ مسکرا دو۔ ارے ایسے ماشاءاللہ سجی چکنتے نماسگا، ماسی نماسگنتے نا ہمیشہ سجی نا۔ بیچاری چکا ماتا بڈا کتا، مات پوچھو نا، ماتا بڈا کتا نی بیچاری تی چو وش وش چوانی تر چینا۔ نی ما شمارا استی شنی لوگانی سجی جاگہ یا چیا گرانا۔ ہاں نا۔ اے بزگانی ایشانی۔ ہاں نا، ایشانی بزگانی لوگ اینا نی وار پیدار گئے تیشی پروشتا نا۔ نی تار گینا سجو پروشتگانی منشی ویڈیو وغیرہ تے پیش دارے جے جاگہ یا مئے لوگ چونا بزگ چو تو جے تار گینا۔ لائٹ نہیں ہے نا؟ نہیں، لائٹ نہیں۔ لائٹ نہیں ہے نا، اسی وجہ سے یہ دکھائی نہیں دے رہے۔ ہمارا سرکار کا گھر آیا، وہ ہمارے کو تو نہیں ملا، ساروں کو ملا، ہمارے کو تو نہیں ملا۔ سرکار آئی تھی؟ ہاں، سرکار کا گھر سب لوگ۔ بس صحیح ہے، انشاءاللہ میں بتا دوں گی۔ ممشی رو گیا نی، مغرب بیتا، مغربی بانگ بیتا۔ ایشانی گنا برا برا، گڑا نی ممشی رو گیا۔ اور ساتھ نی گڑا مغربی بانگی نا، نماز ٹائم نزدیک نا۔ مارا وی لوگانی۔ یا چا، اے آپ اصل اشک نہ با، دو سہ سہ مایا یکو استن دے آپ۔ دے، یکو آپ ہی۔ بتا اور بھی گنتر بیا، زیادہ بیا نا۔ چنی لوگ بلے من صحیح طریقے پیش نہ داشتا کہ شنی لوگانی توک تہار گی۔ ہاں، رستے۔ جلدی، جلدی۔ نی ہمشی ما روگی نا لوگا۔ اے ہمشی کہ جویریہ ہی نا۔ اور استی جویریہ اور کتیجہ دوئی کاکے چکا۔ نی ہمشی چا، اے وانگا چنوکی بچک اتکگا روگے نمازا۔ نی من بھی رواں دیر بیتا۔ اے تلا ایں تلا۔ امروچ مئے میتگے مسیتا بانگ دا۔ نماز وانے گڑا تلا؟ ہاں؟ شرنی نا نماز بھی وان، بانگ بھی بدے، بانگ دا۔ مئے مسیتا زیادہ تر بانگ دنتے نا۔ شما چے کنگے؟ شما چے کنگے دا؟ گڑا انشاءاللہ دگروچے، گڑا انشاءاللہ نیکسٹ ویلاگ کہتے نا، گڑا اے جاگہ کیت نا۔ گڑا ما وتی ولاگ ءَ ادا اینڈ کناں۔ امید ہے کہ شمارا مرچیگی منی ولاگ وش لگتا۔ اگاں وش لگتا، لائک، سبسکرائب، شیئر لازمی بکنتے۔ انشاءاللہ ما نیکسٹ ولاگ ءَ ملیں۔ تب تک کے لیے اللہ میارے۔